حال ءَ دلگوش کنی۔ کوہلو ءِ تحصیل ماوند ءِ دمگ باریلی ءَ بارودی سرنگ ءِ تراک، تراک ءِ آسر ءَ یک مردمے بیران، چکے ءُ زالبول سک ٹپی۔ لیویز بنشون ءِ ردا موٹر سائیکل ءَ گوں بارودی سرنگ ءَ ڈیک وارتگ، چریشی ءِ آسر ءَ تراک بوتگ۔ یک مردمے بیران، دو ٹپی، لاش ءُ ٹپی ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ یک رندے پدا چہ کوہلو ءَ نوکتریں حال ءَ دلگوش کنیں۔ کوہلو ءِ تحصیل ماوند ءَ بارودی سرنگ ءِ تراک ءِ آسر ءَ یک مردمے بیران، چک ءُ زالبول سک ٹپی۔ لیویز بنشون ءِ ردا موٹر سائیکل ءَ گوں بارودی سرنگ ءَ ڈیک وارتگ، چریشی ءِ آسر ءَ تراک بوتگ۔ یک مردمے بیران ءُ دو ٹپی بوتگ ءُ لاش ءُ ٹپی ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگاں۔